جیکب آباد ءَ بد امنی ءِ جاورانی ہلاف ءَ وکلا برادری ءَ زہرشانی درشان کتگ ءُ بد امنی ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ وکلا ءَ ہوار عام شہریانی واستہ شہر غیر محفوظ جوڑ بوتگ۔ گوستگیں روچ ءَ مسلح ملزمان ءَ وکیل لٹ ءُ پل کتگ، ایشی ءِ سرا پولیس سرجم ءَ ہاموش اِنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شہریانی تحفظ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ جیکب آباد ءَ بد امنی ءِ جاورانی ہلاف ءَ وکلا برادری ءَ زہرشانی درشان کتگ ءُ بد امنی ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ وکلا ءَ ہوار عام شہریانی واستہ شہر غیر محفوظ جوڑ بوتگ۔ گوستگیں روچ ءَ مسلح ملزمان ءَ وکیل لٹ ءُ پل کتگ، ایشی ءِ سرا پولیس سرجم ءَ ہاموش اِنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شہریانی تحفظ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔